इन्हें तो माऊ ओ पाटे लाइव चालू है। ओ भैया, लाइव चालू है, वेकरा दियो, वेकरा वेकरा। আসসালামু আলাইকুম ওরহমতুল্লাহ وبرڪاته। वालेकुम सलाम वरहमतुल्लाहि वबरकातुहू। ادا سائين، اسان هن وقت ڳوٺ ويساسر ۾ جيڪو اٺن وارو پروگرام هلي پيو، جيڪي اٺ الله تبارڪ و تعاليٰ اٺ پي ڪو ٿر جي سونهن ڪري پيدا فرمايا آهن۔ جي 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 ڏاڍا سهڻا آهن، جنهن جي باري ۾ ڀٽائي به لکيو آهي ته اٺ نه ٿي اويسلو تنهنجي ٿوهي ۾ ٿاڻو، جت گهمي پيو جوء ۾ جنهن جو گهمي پيو گهاڻو، هڻي تاڙ تڪڙو ڪندا سرواڻ سياڻو، هت پيو چرين للر ۽ لاڻو، هت ويڙ به ويندئي وسري. وچ مان اتے لائيو چالو ہے، وچ ۾ سائين وا ٿورو آواز اڳيان ڪريو۔ الحمدلله ثم الحمدلله، هي ڏاڍا جانور سهڻا آهن، جنهن کي ٿر جو جهاز به چئبو آهي ۽ ٿر جو سينگار به چئبو آهي۔ هاڪي وارا ٿورو اڳيان بيهو۔ تمام ڏاڍا سهڻا لڳن پيا۔ اڄ ٿر تي مينهن به پيل آهي، مٿان وري اٺن جو جيڪو هي نه سينگار وري الڳ لڳي پيو، ۽ مون سان گڏ محمد ابراهيم درس به آهي ۽ پير بخش احمد به اسان سان گڏ آيا هئا۔ ابراهيم کي چئون اٺن جي باري ۾ ڪو ڀٽائي جا بيت هجن ته اسان کي ٻڌاء۔ جي سسئي چئي ٿي ته اٺن اوٺيئڙن جا هئا ٻڌ ٻيا، اٺن اوٺيئڙن کي سانڍڻ سور پيا، اڙ وٺيو اوجهڙ وڃان، توکان ننڊ نيا، توکي سڏ سانوڻ چئي، هو ٿاني ڪوهيارل تي ڪيا، واه سائين واه. هو ٿاني ڪا وڃي ٿيا جت پنهنجي جوء ۾. واه دا واه. سسئي چيائين ته گر پئي گور منجهه هو راء منجهه رڙن، پوء مئيا سڀ مرن، منهنجو پنهل نه ڪيا، پنهل ني ويا پاڻ سان. بيشڪ. چوي ٿي سرتيون چون ٿيون پٽ نه اٺن کي، جي اٺ هجن ها ته پيادو ڳني وڃن ها. صحيح صحيح. ته چئي ٿي اٺن اوٺيئڙن کي گهر نه پائن، گورن منجهه راهي منجهه رچن، پوء مئيا سڀ مچن، جي پنهل پيادو نه ڪيائون. واه سائين واه، سبحان الله. هي محمد ابراهيم درس هو، هاڻ رحمان سمون ڳوٺ احسان جي تڙ وارو اسان سان گڏ آ، ان کي چئون پيا ڀٽائي جيڪي اٺن جي شان م جيڪي شعر چيا آهن اهو اسان کي ٻڌاء. جيئن ته سڄي ست کي السلام عليڪم ورحمة الله وبرڪاته چونداسون. اٺن جي شان ۾ سسئي جا بيت توهان کي ابراهيم درس ٻڌايا آهن، مولوي صاحب ٻڌايا آهن. اسين هڪڙو ماروي جو بيت ٻڌائڻ چاهينداسون. ها، ماروي ٿر جو سينگار آ سائين. ٿر جي ماروي مينهن اٺو آهي. چئي ته ٿر ٿونئر گهر جهونپڙا، ٻارڻ جني جو ٻو، اٺا مينهن ملير ۾، جت ٽاڪي نکتا ٽرو، رات به منهنجي روح، ستي سانگي ساريا. چئي ته سپت ڀريا سپرين، ڪپت ڪيئن نه ڪريو، گهڻي ٿوڙي ڏينهڙي، ماڙهو وڃن مريو. اهڙي ڪپت ڪريو، جيسين جيئرا آهيون جان ۾. سبحان الله سبحان الله. ڀٽائي ڏسائين اسان جو سهڻو جيڪو ڏاڍو ٿر کي سينگاريو آ، ۽ شاهه صاحب سر ماروي جي حوالي سان ڀٽائي فرمائي ويو ته اڄ پڻ اتر پار ڏي ڪڪر پيو ڪري، روضي پاڪ رسول جي پلٽيو پٽ ڀري، پوء وڄن ساڻ وري ته سنگهارن سک ٿئي. جڏهن ٿر ۾ مينهن پوندو آهي تڏهن مارو ماڻهو ڏاڍا خوش ٿيندا آهن، ڇو ته ٿر جڏهن مينهن پوندو آهي تڏهن هر علائقي هر ملڪ کان ٿر جو سينگار وري الڳ هوندو آهي. اهو ٿر ۾ الله پاڪ هڪڙي رمز رکي آهي. ها، اسان سان گڏ آهي هن ڳوٺ جو وئيل سمون، ان کي چئون پيا ته ڪجهه شعر ٻڌاء جيڪي بيت هجن ٿر جي تعلق سان ۽ اٺ جي تعلق سان. اٺ جي تعلق سان، اٺ جي تعلق سان ته ڀائي سسئي هلي آهي. ماشاء الله ماشاء الله. سسئي ته پوء اٺ جي واکاڻي آيون نه. ها سائين ها. ها، ڪڪا اٺ ڪيچن جا، ڪارين سندس ڪياڙيون، هلو اڙي اديون، هلو پير پنهل جا، هلو ادي اوآڙيون، پوء ڏير ڏيئي ڏاڙهيون، لٿيو مون کان لنگهي ويا. جي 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 جي. ها، اهڙو ڏيرو آهي هينئر هاڻي ماحول ۾ هي جهڙو ماحول آهي. چئي ٿي ته ڪڪا اٺ ڪيچن جا، ڪارا سندا ڪپار، جتن ڇوڙي ڇڏيا، منهنجا هاڙهي منجهه هزار. هڪڙي ڳل ڳالهوٽي، ٻي تارون جي توار، پڇ ته ڏينهن پار، منهنجا سويلا لڪ ڏري ويا. بيشڪ بيشڪ واھ سائين واھ. وري ٻڌايو ڏوڪڙا، وري بيت ٻڌايو. چئي سڄڻ تو جي سڪ ۾، سارو ڏينهن سڪان، هڪ اوجاڳو اکين تي، ٻيو راتو ڏينهن روئان، هاڻ ائين ڪنهن کي چوان، درد اسان کي دل ۾. هي سڀئي دوست پري کان ٻاهر کان آيا آهن. ڀلي آئين ڀلا پرين، جاني ڇال جيئين، اهڙا پير پرت جا، ڏينهاڻي ڏينهن، ٿڪي مان ٿئين، مهماڻ مون مسڪين جو. سبحان الله سبحان الله. چي ڀلي آئين ڀلا پرين، توکي ڪڄاڙو کارايان، پنهنجو ماهه وڍي مانيون ڪيون، سندا وار وچائيان، اکيون لال ڪٽورا، تنهن منجهه پاڻي پياريان. لونگ، ڦوٽا ۽ زائنفر به اهڙا هلو ڦلائيان. پوء چئي ائين چوان ته اسان اچڻ ايترو. سبحان الله سبحان الله سبحان الله هلا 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 هلا. ها رحمان وري ٻڌاء ڀئي. چئي سوڙيون گهٽيون ۾ سپرين گونگا ٿي گڏياسين، چانس هئي تن مارن سان پوء ملي ڪونه سگهياسين، چئي روئندي رت وياسين، کڻي نيڻ نماڻا. چئي جوڳي ڀوڳي ڪاپڙي يا سوندا سناسي، انگ اوڍين لوئي نه ڪپڙو، مک باسي، جنھين لا من اداسي، سي لڪيا گهمن لوڪ ۾. واه سائين واه واه سائين واه سبحان الله ڏاڍو سهڻو منظر لڳي پيو اڄ مينهن به پيل آهي ۽ ٿر ۾ جيڪي هي اٺ آهن اهي به ڏاڍا سهڻا لڳن پيا ۽ ٿر وارا سڀئي اسان هتي گڏ ٿي ڳوٺ ويساسر ۾ اسان کي خاص فرماش صابر راڄڙ جي فرماش تي اسان هتي پهتاسين. ۽ اسٽوڊيو وارو اسان سان گڏ آهي محمد رحيم راهيمو ۽ ابراهيم کي پڇون ٿا جن جا اٺن ۽ جيڪي سوارن انهن جا نالا ٻڌائي. جي جي هي سائين هي ته اٺن آهن هڪڙو يوسف راڄڙ ويساسر کان ٻيو محمد راڄڙ. کيمارام ميگهواڙ به هن سان گڏ آهي، ڪنبير سميجو، مانجهي سميجو هرپاليء کان، سمار سمون پونجاسر کان، صابر سمون ۽ محمد ابراهيم اهي ٻيا به اسان جيڪي ڳوٺ جا جيڪي ساٿي آهن سي ساٿ ڏيڻ لاء تيار آهن. بچو درس جو اٺ آهي. ها بچو درس جو به اٺ آهي. ٻڌائي بيت ڏيندا آهن بيت ڏيندا آهن بيت نه راوي ڳجهار بيت ڪوئي به نالي سان ڏئي اٺ جو ڪلچر نه اٺ جو نالو هجي اٺ جو سوان هجي ان حساب سان هو ميلي جي حساب سان ڀي اسان سان گهڻو هڪڙو ساٿ اشرف سمون ڏي پيو ويساسر ڇوٽي ويساسر جي خير سڏين ٿا اشرف جو ساٿ اسان سان آهي گڏ آهي. سڀ جماعت جو ساٿ آهي الله جي ڀلائي آهي. ڪنهن ڪلچر ڪوئي به ڏور هئي هلا ڏي ڪوئي ڪنهن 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 سر جو هئي ڪنهن سر جو جيڪو ڪا به هئي ڪوئي به هئي. الله وارا آهن الله وارا انهن جي پچار اها آهي ته جيڪو الله وارو ان جي دل ۾ ذرا ائين فخر هو ته ڀائي مون جهڙو وري ٻيو عاشق آهي ئي ڪونه ته وري ڪنهن چيو ته اڳتي وڃي ڏس اڳتي وڃي ڏسي ته جيڪي الله وارا آهن انهن کي ڪنهن ڳالهه جي آهي ڪونه الله ۽ الله جي حبيب جي سڪ ۾ رات ڏينهن سڄو رات روئن ٿا پوء ته شاعر چئي ٿو ته ڪيم ڪاپڙين جي پهرين ڏينهن پرور سڳا ساهت نه هڪڙي چارئي پار چور سدائين سيد چئي انهي سناسن سور پوء جوڳي پڻ ضرور ڪا ڀڻ نه وجهين لوڪ ۾. تڏهن چيائين ته اڃا به ڏسان، اڄ وري به ڏسان، اڄ ته ڏٺو وري به ڏسان. ته ويهي ويراڳين جو ڏٺم ٻئي ڏينهن حال، ڌاڳا ڌوڙ ڌڪڙيا جاوي تا جواد، ڄاڻي ڄٽائون ڇڏيون چوٽا چڱي چال، ويچارا پنهنجي وجود جي ڪنهن سان نه ڪن ڳالهه، پوء ناگا ٿيو نهال، ڪا ڀڻ نه وجهين لوڪ ۾. صحيح صحيح واه سائين واه هي وڃل سمون هو ۽ ڀٽائي گهوٽ رحمت الله عليه وري به لکي پيو ته پئي جا پرڀات سا ماڪ م ڀانيو ماڻهو آ روئي پيئي رات ڏسي ڏکايلن کي جيڪا ماڪ پوندي آ نه ان کي پاڻ ماڪ چوندا آهيون پر ڀٽائي چئي ٿو اهو ماڪ م سمجهو جڏهن الله وارا رات جو الله جي حبيب ۽ ان جي ياد ۾ جيڪو روندا آهن نه انهي کي روندل ڏسي هي رات روندي آ پئي جا پرڀات سا ماڪ م ڀانيو ماڻهو آ. روئي پيئي رات ڏسي ڏکايلن کي. سبحان الله سبحان الله ابراهيم ابراهيم هلا. ڪنهن ڪنهن طريقي ڪنهن هلا ڏوڪرا ڳچ پئي ته ڏور ڀيڙ وڏا هيڪو ڏئي هٿ مڪڙندو وڃ. اسين هاڻ سهڻي مان ٿا هلون. ها ڀلي ڀلي ڀلي. سهڻي تون ڪهڙي سڪ منجها لسين ساوڙ لاء جا نيل ڏٺيئي ناڻي جي جا جام ڏٺيئي جاء جا مکڻ ميهار وٽا جا کلي کير کاڌاء ڪهڙو ڪلور توکي اهو اسرار لڳو آء پوء ثابت ڳالهه سڻاء ادي ويهي پنهنجي وجود جي. ها ها وري سهڻي ڇا ٿي چئي. سهڻي گڙي سير منجهه پئي منجهه پاتار اڳيا تکو تار وهي اڀو ڪنڀ اوڙا هڪڙو ڪڙڪو ڪنن جو ٻيو دڙڪا ڏي دريا پوء ماگر کيندئي ماء تون ٿيندينء کاڄ کرن جو ساهه ساهه وتائي ٿو ته سرتيون اهي تان نه سهڻي چئي نه منهنجي جيڪا سڪ آهي اهو وري سڪ ٻي آهي تڏهن چئي ته. سرتيون انهن سمونڊ جا، مرندا خان خر، چرن جنهن منجهه چائو ليون، ڪنڊيون کڻيو ڪر، واڳون وڇون ڀائيان، ڀائيان مينهن سندا ميهر، پوء اهڙي منجهه اندر، مون کي آهي سڪ ساهڙ جي. تڏهن چيائين، ڪهڙي سڪ سڪ ساهڙ جي، ٿي لڇين لالڻ لاء، سرتين چيو. ڪهڙي سڪ ساوڙ جي ٿي لڇين لالڻ لاء، جا نيل ڏٺيئي ناڻي جي، جا جام ڏٺيئي جاء، جا مکڻ ميهار وٽا، جا کلي کير کاڌاء. ڪهڙو ڪلور توکي اهو اسرار لڳو آء، پوء ثابت ڳالهه سڻاء، ادي ويهي پنهنجي وجود جي. تڏهن چيائين ته. تڏهن ٿيون طعنا ڏيو. چيائين، ها، مون جيڪو ديدار ڪيو، اهو آن ديدار ئي ڪونه ڪيو. تڏهن ٿيون طعنا ڏيو، جي ڏٺان ڪين ميهار. ميهار ڪير؟ حضور پاڪ جي ذرا آهي. تڏهن ٿيون طعنا ڏيو، جي ڏٺان ڪين ميهار. ڏٺو هجي ته جي ڏينهون منهنجو دوست دلدار. ته ور گهر وياء وسري، پريون پڇايو پار. ٻڌيو چيٽا چوٽا چيلهه سان، سڀئي ڪرو سينگار. پوء جي ڪري هوند قرار ته ستيون سڪ لئو ڪين ڪين. ها تڏهن وري شاهه صاحب ٿو چئي. سمجهه رک تون سهڻي جسو پل جوء، عاشق ٻٽي ڏينهڙا سدائين نه هوء. پوء ساجن ور سڏي تون گهڻا هڻندين هٿڙا. تڏهن چيائين نه. ها ها اچڻ ڏيو اچڻ ڏيو. ماحول ڏسي ماحول بدلجي وڃي. واه سائين واه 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 سائين هي ويل سمون جنهن ڏور ٻڌايا پئي ۽ هي اٺن جي گهمائڻ وارا سوار به اچن پيا ڏاڍو سهڻو منظر لڳي پيو واه سائين واه واه سائين واه ڏاڍو ڀلو منظر آهي. هڪڙو ڏوڪرو به وچان اچي ويو آهي. سبحان الله سبحان الله. جي مور صاحب وڃڻ ڏي وڃڻ ڏي. جي جي جي. ياد ٿا اچن ماڻهن جي ڀيڙ ۾. وڃڻ ڏي اچا وڃڻ ڏي. وڃڻ ٻيڙي نه کي ٿي. روڪ ٻيڙي هيٺ چل. تڪڙ مان ڪر هري هري آرام سان وڃن. چي عمر اسان جي ڏيهه ۾ ٻه ٽي ٽول سجن، هڪڙو موت ٻيو وڇوڙو، ٽيو ڏڏيا ڏور وڃن، ڳڙڪا مٺيون ڳاڱيٽيون، پيرون رس پچن، کٻڙ اباڻي کيٽ جا ۽ ڇڳا ٿيو ڇڻن، وڳ مڪائون ويڙهه کي، سرتيون سک چرن. ماحول تي سو پئي ماحول تي سو پئي. يار ڪيا ته وقت ويو. جي ما عمر ماروي تنهنجي ملڪ ۾ ان. وئي ڳالهه وئي. ماشاءالله ماشاءالله. وحده لا شريڪ له جان ٿو چوين اينء، تان مڃ محمد ڪارڻي نرتون منجها نينهن. سو تون ائين ڇو ڪنڌ نائين ٻين اڳيان؟ ڀٽائي گهوٽ رحمة الله عليه هر شيء کي واکاڻيو آ پر ان سان گڏ سر سسئي ۾ اٺن جي ڏاڍي تعريف ڪئي آ ۽ سو اڄ هي پروگرام اٺن جو هلي پيو ڏاڍو سهڻو منظر آ ۽ ويل سمي کي وري چئون پيا ڪجهه بيت ٻڌائي. ها مارئي وئي آوڻي سسئي چئي ٿي ته ٽنگن ڊگها وڃن سگها ڪنهن ۾ ڪين ڪڇن منزل مارڻ پوء نهارڻ اهو عيب اٺن کائن ڄاريون برهه ويچاريون محبت پايو من اڇيون لاٽيون عاج جون ماٺيون مڻيهارن پايو مٿي پتراسن تي وڌئون جيء جتن هو ڌاريان هو ڌارين ڏيهه جا منهنجا ڪيچي ڪين ٽڪن پوء ڏيگن ڏاگن ڏيرڻ رڙي وڃي روهه جتاريو. هلائي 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 سنون پيا سنون پيا. رڙي وڃي روهه جتاريو. ها واه سائين واه. ها سسئي شهر ڀنڀور ۾ سارو ڏينهن سنڀر. سسئي شهر ڀنڀور ۾ سارو ڏينهن سنڀر جان ويهه جان وڃ هندي ڇڏ آرس. هو ڪاهي هليا ڪيچ مڪران ڏي هو لڏيو لڪ چڙهن هو ڍرڪيو ڏين ڍر اٺن ادا اوٺيئڙن جي اٿئي نالا نيشاور. وري آ مولا واٽ تي، سڻي هل هونگر، پوء سنجهي ننگي وياڙي سانوڻ چئي، منهنجا هوت هن بر، پوء ڪيچن منجهه ڪٽر، پرڻي رات پنهونء. واه سائين واه واه سائين واه هي ويل سمون هو هتي اٺ ڊوڙائڻ وارو جيڪو ڪم هلي پيو هاڻ اسان سان لقمان آريسر ڀيڙو آ. ماشاء الله ڏاڍو سهڻو انداز جنهن جو ڏور ڏيڻ جو پيا آهي جنهن کي چوندا ڪجهه شاهه صاحب جا بيت يا ان اٺن جي متعلق جيڪي سسئي چيا آهن يا ڪنهن به گس جا هجن. اٺ ڏٺم اکيون ٺريون لٿا ڏير لڏي. جت منهنجي جي سين ويا ڪوڙي راند ڪڏي. پوء گوندرن جي گڏي هوت وجهي ويا هنج ۾. چئي ٿو اٺن ۽ اوٺيڙن توڏن سندا تنگ، پري ڦٽي پرک ٿي سورن ڪڍيا سنگ، توڙي کائين ڪنگ ته به هونديون اکيون ايڏانهن. چي ڪڪا اٺ ڪيچن جا آهن جوڙا ڙي جوڙا. دانهون ڪن دڳن ۾ پير سندن پاٽوڙا، پنهون نيو ٿم پاڻ سين تڏهن ٿي ڪيان گهوڙا، پوء ٿي ڳاريان ڳوڙها، جڏهن هنڌ ڏٺم هيکلو. چي ڪڪا اٺ ڪيچن جا، چريا آهن چٻ، هڪڙي مايا سندن من تي، ٻيا ٿوها وڏا ٿٻ، متان اهو ڍير وڏا ڍنگ، ننگيا لڪ لطيف جي. چي ڪڪا اٺ ڪيچن جا، ڪنڊڙا آهن ڪواٽ، هڪڙي مايا سندن من تي، ٻيو لڱن اٿئي لاٽ. متان اهو ڳاڙها کڻي ڳاٽ، ڪالهوڪا پوتا ڪيچ کي. ڀٽائي زبردست. گهٽ مڪان. ميا مچي مست تنهن وچ ٿوڙي سوئي منجهه ٿاڻو، جت سجهي پيو جوء ۾، جنهن جو گهمي پيو گهاڻو، هڻي تاڙ تڪڙو ڪندي سوڍل سياڻو. پوء هت چرين ٿو لاڻو، هت ويندئي ويڙ وسري. ميا مچي مست تين، لڏيو هڻين ٿو لانگ. ڪاهي ويندئي قطار ۾، ڪاهي ويندئي قطار ۾، ڇڄي منجها ڇانگ. پوء هت به چرين سانگ، هتي ويندئي ويڙ وسري. سبحان الله. واه لقمان واه. واه لقمان واه. ذهن تي ايندو جلد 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 اسان ۾ ڀلي ڀلي. لسٽ ۾ نالو نه الڳ آيو اڙي هو ته اهي اٺ آهن نالا وٺي وڃ سڀ نالا وٺي مونکي نالا الڳ ڪنهن جا آهن اٺ نالا ڪو ته خبر پئي. اسين جيڪي سيندا سيندا ويٺا آهيون نالا وٺي. اڙي هن ڪتب علي ڪهڙو ها اٺ the اٺ آهي ڪتب علي سمون هڪڙو ها وري آهي صابر ميگهواڙ وري آهي باغ علي وري آهي يوسف راڄڙ وري آهي محمد باغ راڄڙ اور وري هي اٺ سٺا سهڻي نموني سهڻي نموني جا آهن. اشرف سمو به آهي عبدالحق جو ان وٽ اٺ سٺو سهڻو آهي. اشرف راڄڙ اشرف راڄڙ اشرف راڄڙ آهي گهڻا ماڻهو آهن ڀولو پيو وڃي ٿو واندو نه آهي واندو نه آهي ڪوتڪي گهڻا آهن ڪوتڪي باقي سڀ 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 جماعت کي سبحان الله لڳي پئي آهي ڪو به ڪم ڪونهي. ادا سائين هي جيڪو محفل جيڪو اٺن واري هلي پئي اهو ڇنڇر جي ڏينهن پهرين تاريخ ۽ 2022 ۽ الحمدلله سهڻو منظر لڳي پيو اڄ ٿر به وٺل آهي مينهن به وٺل آهي ۽ ڏاڍو ڀلو لڳي پيو ها لقمان جيڪو آريسر اسان سان گڏ آهي ان کي چئون پيا ڪجهه ڏور ٻڌاء لقمان. چيد ته ٿر ٿوهر گهر جهونپڙا ٻارڻ جني جو ٻو اٺا مينهن ملير ۾ ٽهڪي نڪتا ٽو رات به منهنجي روح ستي سانگي ساريا چي کاروڙان کڻي منهنجا ويڙهي جهپ ويا سيڻ موئي جا سيد چوي هاڻي هت هيا پسي پڊ پرين جا مون کي لڙي لڙڪ پيا ڏئي ڏور ٿيا آئون ڏيان ڏوراپو ڪنهن کي پوء چي ته پکي سڀ ولرين ولرين هڪ چتو ٻيا چيا. کايو مڪ ملير تي هو ڪن پلر تي پيا، پوء پکي منهنجا ٻٻئيا سڀ ريلي پاس رهيا. پوء چي لڏي ويا هو ڇڏي ويا ڪائي ڌڻ ڌڻار، نڪين ڪوڪ طلب ۾ نڪين تڙ تي تنوار، پوء ادا عمر منهنجا ويچارا پنوهار ڏٺي ڪين ڏينهن ٿي. پوء چي. جاسين تي جيان تاسين سون نه پايان سومرا، عمر مارو رن کي ڏونگهو تان ڏيان، وڃي ٿر ٿيان پٽن انهي پنهوارن ڏي. پوء جين تا ڀاڻ ڀڄن تين مون سوگهه نه آندي سومرا، طول وياڻا تڪيا تنهنجا وڻن ڪون وڇاڻ، پوء عمر تو وٽ اماڻ آيان ٻه ٽي ڏينهڙا. نواب درس بيت ڏنو. عمر اسان جي ڏيهه ۾، ٽئي ٽول سجن، هڪ موت ٻيو وڇوڙو، ٽيا لڏيا ڏور وڃن، ڳڙ کان مٺيون ڳانگيٽيون، پيرون ڇل پچن، پوء رٺا ڇل گهمن، هجن ڇل حياتي. واه سائين واه، واه درس واه. اڄ اتر پار ڏي ڪڪر ٿو ڪري، وسيو واٽڙين تي، پلٽيو پٽ ڀري، وڄڙين ساڻ وري، سنگهارن سک ٿئي. ٿر ٿوهر گهر جهونپڙا، ٻارڻ جني جو ٻوهه، وٺا مينهن ملير ۾، ٽهڪي نڪتا ٽوهه، رات به منهنجي منهن، روح سانگي ساريا. چئي ٿو ته اڄ اتر پار ڏي ڪڪر ٿو ڪري، روضي پاڪ رسول جي هو پلٽيو پٽ ڀري، پوء وجهن ساڻ وري ته سنگهارن سک ٿي. چئي ٿو اڄ اتر پار ڏي تاري ڪئي تنوار، هارين هر سنڀايا سرهه ٿي سينگار، پوء اڄ منهنجي يار وسڻ جا ويس ڪيا. پوء چئي ٿو اڄ اتر پار ڏي ڪڪريون ڪاريون. وسي ٿو وڏ ڦڙو، هو ٽهڪن ٿيون ٽاريون، ڌايون تاساريون، ڀڄنديون ڀٽاريون، وري وٿاڻ نه آيون. واه سائين واه، واه لقمان واه. چئي ٿو، ڪڪر منجهه ڪپار، جهڙ نيڻون نه لئي، جهڙا منهنجا سپرين، تهڙا ميگهه ملار، کڻ اکيون کل يار، وڃن سور سنڌا ڪيو. بيشڪ. چئي ٿو، ڪڪر منجهه ڪپار. ناڻو جهڙ. ها. ناڻو جهڙ نه. جهڙ نيڻو ڪڪر منجهه ڪپار. احمد ملاح جو هت ڀلي هو پنج. اڙي اوئلي اٺڙي اوئلي کي شهيد ڪرڻو پر اوئلي کي شهيد ڪرڻو. هي اٺن جو پروگرام آهي. اسين ڏسي رهيا آهيون برسات ٿيل آهي ڪاميڊي اٺ يوسف راڄڙ، محمد راڄڙ، سخي ميگهواڙ هنن جو پروگرام ارباب سمون انهن جو پروگرام اٺن جي دوڙ ڳوٺ ويساسر ۾ رکي آهي ايڪ تاريخ ايڪ پهريون مهينو 2022. ٻيا ٻاهر کان اٺ آيل آهن پنجار کان سومار سمون. مانجهي سمي جو هڙپاريو، ڪنبير سمي جو سينهار، ٻاهر ٻاهر جا مهمان آيل آهن. اسان پروگرام رکيو، اٺ ڊوڙايون ٿا، اسان جو ٿرين جو اٺ جهاز به آهي. گهڻي وقت کان انشاء الله اسان جي اٺ جيڪو آهي سو هر به اٺ سان پوکيندا آهيون. اٺ اسان جو ٽريڪٽر به آهي، اٺ اسان جو برابر ڍڳو به آهي، اٺ به آهي، سڀ ڳالهيون اٺ ۾ آهن. چئي ٿو ته ڪڪر هون نه هون جهڙ نيڻون نه لئي، پرين جني جا پرديس ۾ پور تني ڪي پون، اهي ئي رت روحون جن جا جاني جت وٺي. بيشڪ. واه سائين واه سائين. آئون ڪتاب ڏسي ڏور ڏيندو آهيان. هڪڙو ٻه ڏي هڪڙو ٻه ڏي. مولوي صاحب جا ڪتاب رمن ڏي رمن ڏي ها ڏي ڏي. جي ادا اسين اڄ هي اٺ جي پروگرام اٺن جي ۾ ويٺا آهيون هي ميلو لڳو پيو آهي هي اٺن جي ڊوڙ رکي وئي آهي ان ۾ ڪي به اٺ پونجار جا به آهن ڪي ويساسر جا به آهن ڪي وري هڙپاري جا به آهن ڪي سينهار جا به اٺ آهن هي اٺ هلي رهيا آهن اهو سنڌي ڪلچر هلي رهيو آهي اهو ڏسون پيا پهريان ته ٻڌو هوسين، حال وقت تي هي دوستن جون مهربانيون ٿي ويون جو هي ميلو لڳايو، اسين اکين سان به ڏسي رهيا آهيون تو سو اکين کي مون اڳي ئي چيو اکيون هت مان اڙو، نڪي محبت ماڙن منجهه نڪي سورن منجهه سڙو، ڪو ڪونجون قرب ڪڙو، ٽئي حوالي هوت جي. چئي جوڳي ڀوڳي ڪا پڙي مون سامي پڇايا سڀ، عالمن عابدن ڪا راهه پڇايم رب. واه واه. بنا لالچ لب نه ڏٺوسين ڏيهه ۾. واه واه جي مول صاحب. سبحان الله سبحان الله ادا سائين هي جيڪو ڳوٺ ويساسر ۾ هي اٺن وارو پروگرام هلي پيو گهمائن پيا ۽ اسان سان جيڪي دوست گڏ ان ان سان صابر راڄڙ پيا آهي ۽ لقمان آريسر آهي ويل سمون آهي صابر صابر سمون ڳو ڇوٽي ويساسر وارو هي اسان سان گڏ آ آمد پير اشرف سمون.